جوڑ بی۔ بلے اے وڑا کار کنگ بہ بی، انچیں ماحول جوڑ بی، آرٹسٹانی حوالہ واجہ گلزار ءَ گپ جا، تو چنچو ماحول پدا یکے دومی ءَ پش کن۔ جی۔ جی ہو، بچا ماحول کہ جوڑ بوانے نو کمو مسئلہ چیز دیما پیدا کن۔ جی۔ اے کہ گلزار صاحب کی گپ جا بلوچی پروموٹ سوسائٹی کہ آ وقتا جوڑ بوتا، یک اسپیس خالی بوتا۔ اسپیس خالی بوگے وجہ چہ اے مخلوقاں، اے سنگتاں ہمیں مارتا کہ واقعی اے فیلڈ ءَ کار کنگ ءِ ضرورت ایں۔ جی، جی۔ مارا انچیں مردم، انچیں سنگت ببان کہ چلو ٹھیک ایں، اگر سرکار ءِ نیمگا چہ مارا آ وڑیں کمک نہ رسگائیں، گڑا ما وت بکنیں۔ ہاں۔ ہمیں وت ما وت کہ بلوچ راج ءِ کرا کسے شتا، وتی نمائندگانی کرا کسے شتا، یا کہ سنگتاں وت ما وت یکی دومی ءَ گوں چندہ کتا، مختلف چو کہ تو ساری نام کہ بازیں پروگرام کتا، مردمانی نام ءِ سرا، مئے لیجنڈیں سنگر کہ بوتگاں، آنی نام ءِ سرا، آن پد چیز زر ہم داتا کہ آنی نام ءِ سرا پروگرام بوتگاں کہ آنی کسانی کمک کی بہ بی۔ اے وڑیں اسپیس کہ کامیاب، ظاہر ہے اسپیس اے واسطہ خالی بوتا کہ حکومت بوتا یا کہ ہما با اختیار بوتگاں، آہاں اے چیز کو دلگوش نہ داتا ایشان داتا۔ دلگوش نہ داتا۔ بلے اے کہ نوں اے وڑیں چیز کمو دیما اتکا، شاید من اے وڑ بسمجھاں کہ اے بلوچی پروموٹ سوسائٹی کہ اتکا رجسٹر بوتا، ایشی چیزے کار کتا، ایشی ءَ چہ بعد اے انڈورمنٹ پنڈ ءَ را تقریباً 3 سال اے اسٹارٹ بوتا۔ ساری ایشی کہ یک مشت چیزی زرشان یک بری درسیں مختلفیں آرٹسٹانا حکومت بلوچستان کلچر ڈپارٹمنٹ ءَ 40 40 ہزار داتگا۔ پدا رندا اے کہ منتھلی وائز شروع کتا کہ 30 ہزار و لتیں لیجنڈیں آرٹسٹانا 40 ہزار دیگے منتھلی شروع کتا۔ اے یک اسپیس ساری ءَ میں کہ اے بوتا، اے نوں کہ اے وڑیں ادارہ کہ سنگت دیما پیدا کن، اے فل بوگا۔ یک آخری گپے کہ گلزار صاحب ءَ گوشتگا، آئی من انڈور کناں کہ واقعی اے وڑیں آرٹسٹ منی کرا اتکگاں و منی گوما آنی رابطہ بوتا، پرچہ کہ ما ہمے کمیٹیانی ممبر جوڑ بوتگ ات وتی ادارہ ءِ نیمگا چہ۔ مئے ہما کہ کمیونیکیشن بوتا، ہما کوہ ءِ توکے، ہلکے توکے نندوکیں آرٹسٹانا پراپر صحیح سر نہ بوتا کہ بھائی اے وڑیں فنڈے ہستیں، اے فنڈے واسطہ شما اے وڑ اپلائی کنے، اے طریقہ کار۔ فنڈ رستا 3 سال بعد مرچی تک مردم کاں جست کناں کہ اے زر مارا کجا رساں، ایشی طریقہ کار چی ہیں۔ باز جوان۔ واقعی باز لیکیج ہستیں مئے آرٹسٹانی گوما رسائی ءَ چہ۔ باز جوان، باز جوان، اہمیں نقطہ پیش کو واجہ ظہور صاحب۔